پیارے ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، آج کی اس ویڈیو میں ہم آپ سے بات کریں گے ایک ایسی نایاب، ایک ایسی شکتیشالی، ایک ایسی طاقتور سورہ مبارکہ کے بارے میں۔ اگر آپ واقعی دل سے اس سورہ کو صبح فجر کی نماز کے بعد، رات کو عشاء کی نماز کے بعد دل سے ایک ہی مرتبہ صحیح سن لیں یا اس کی تلاوت کر لیں، اس کے بعد اپنے دونوں ہاتھوں کو اللہ کی بارگاہ میں اٹھا کر کے گڑگڑا کر دعا کر لیں۔ آپ جو بھی حاجت اپنے ذہن میں رکھیں، اپنا مقصد جو بھی دماغ میں رکھیں، اللہ پاک آپ کے مقصد کو، آپ کی حاجت کو اپنی بارگاہ میں قبول فرمائے گا۔ اگر بے اولاد انسان روزانہ اس سورہ مبارکہ کو سن کر یا پڑھ کر چند چھواروں پر دم کر کے کھا لے یا پانی پر دم کر کے پی لے، عادت کے مطابق دعا کر لے، انشاءاللہ صاحب اولاد ہو جائے گا۔ اگر گناہگار شخص اس سورہ مبارکہ کو سن لیا کرے، اللہ کی بارگاہ میں گڑگڑا کر دعا کر لیا کرے، اللہ پاک اس کے تمام تر گناہوں کو بخش دے گا۔ بے روزگار اس سورہ مبارکہ کو سننے یا پڑھنے کی عادت بنا لے، اللہ پاک اسے غیب سے روزگار عطا فرمائے گا۔ زیادہ بیمار ہے، لا علاج ہو چکا ہے، بڑے بڑے ڈاکٹرز نے اسے لا علاج کر دیا، بڑے بڑے حکیموں نے فیل کر دیا ہو، تو اس کو یہ چاہیے کہ دل سے اس سورہ مبارکہ کو کوئی بھی گھر کا انسان پڑھ کر اس کے کان میں دم کر دیا کرے، انشاءاللہ اسے ضرور شفا ملے گی۔ دوستو، آخر جانتے ہیں وہ سورہ مبارکہ کون سی ہے جس کے بارے میں ہم آپ سے بات کر رہے ہیں؟ اس سورہ مبارکہ کا نام ہے سورہ ملک۔ سورہ ملک اپنے اندر ایک ایسی طاقت رکھتی ہے، اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں، کوئی بھی بندہ مومن اسے روزانہ اپنی زندگی میں رات کو سن کر یا پڑھ کر سو جائے اور عادت بنا لے، روزانہ معمول کے مطابق جب وہ دنیا سے ایک دن جائے گا، اللہ پاک سورہ مبارکہ کی برکت سے، سورہ ملک کی برکت سے اس کی قبر کے عذاب کو دور فرما دے گا، اس کے قبر میں سکون عطا فرمائے گا اور اسے جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے گا۔ آپ کے مکان کے اندر چھوٹے چھوٹے بچے ہوں، رات کو ڈر جاتے ہوں، چونک جاتے ہوں، آپ ایک مرتبہ سورہ ملک پڑھ کر یا سن کر بچوں کے کان میں دم کر دیں، انشاءاللہ ان کا رونا چونکنا بند ہو جائے گا، ڈرنا بند ہو جائے گا۔ کچھ بچے رات کو بستر پر پیشاب کر دیا کرتے، 3 مرتبہ سورہ ملک کو پڑھ کر یا سن کر چند چھواروں پر آپ دم کر کے کھلائیے، 11 چھوارے لیجئے اور ایک ایک چھوارا رات کو سوتے سمے بچوں کو کھلائیے، انشاءاللہ آپ کا بچہ پیشاب کرنا بند کر دے گا۔ چاہے بڑا انسان ہو، رات کو زیادہ ڈرتا ہو، چونکتا ہو، تو انشاءاللہ سورہ ملک کی تلاوت کر لیا کرے، سن لیا کرے، یا وہ پڑھنا نہیں جانتا ہو تو دل سے سن لیا کرے۔ اللہ پاک سننے کی برکت سے ہی آپ کی تمام تر حاجتوں کو اپنی بارگاہ میں قبول فرمائے گا۔ آئیے دوستو، اب بڑی تیزی کے ساتھ اپنے اس پیارے چینل ٹی ایس ورلڈ کو سبسکرائب کر لیں اور اس ویڈیو کو دل سے لائک کر لیں، اور اس ویڈیو کو صدقہ جاریہ سمجھ کر تمام مسلمانوں میں پھیلانا بالکل نہ بھولیے گا۔ اور یاد رکھیے گا، آپ اللہ پاک کے 99 ناموں میں سے کوئی بھی نام لکھ کر کے ہمیں کمنٹس میں ضرور بتائیے گا۔ سن لیتے ہیں سورہ ملک کی تلاوت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور، الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير، ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير، وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير۔
إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاسبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم سافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور
الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاسبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم سافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون
قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاسبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم سافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور
أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله العظيم.